مرچی مئے امبل گروپ کہ استیں، مرچی مئے امبل گروپ اتکا کوہ پکنکا۔ او ما اے چاروکانی کہ استیں منتا گرن کہ مار سنگت آنی وتی مہر، آنی وتی کہ استیں لائکیں کہ مار کہ استیں، یعنی مئے ویڈیو، مئے کہ استیں اداکاری او کاہنتیں تو مار کہ استیں آ یعنی او لائک کننتیں، آنی منتا گریں۔ او مرچی کہ استیں او موسم بھی وشیں، مرچی ما کوہ کہ استیں امبل گروپ اتکا کوہ پکنکا۔ او باز وشی ءِ گپیں کہ مرچی موسم بھی وشیں او پکنکیں او کوہیں او وشیں جاگہی پدا۔ او یعنی ما ویڈیو کتا او اداکاری کتا مرچی پکنک ءِ توکا۔ او مرچی گپ اش انت کہ مئے سنگت، مئے برات درا یک جاگہ امبل گروپ ءِ کہ استیں چینل ءِ او درائیں پارٹی سرجمیں نشتگاں، ہواریں گوما یک جاگہ ایں۔ او نوکیں فلمی مئے پیداکیں او شمئے چاروکانی ما منتا گرین او شما مارا کہ استیں لائک کنیت او شمئے وتی مہر رنگ گوما استاں، اے شمئے وتی لائکی ایں۔ او مارا ہمے امید است انت کہ شما مارا کہ استیں یعنی مئے کہ ویڈیو کاہنتیں، مئے کہ استیں اداکاری کیتیں، شمارا سک پسند بنت و مارا ہمے امید انت کہ شما مارا لائک کنے۔ سبسکرائب کہ استیں امبل چینلا کہ استیں گھنٹیا بجنے، سبسکرائب کنے، مئے نوکیں ویڈیو شمارا انشاءاللہ رسنتیں، باز وشی گپ۔ مئے چینل امبل پروڈکشن سبسکرائب بکنیت و گھنٹی ءِ نشانا بجنیت تاکہ نا شمارا نوکیں ویڈیو شمارا انشاءاللہ برساں۔